گلمی رقم 1 وزنی 81 کیلو دعوت کرده می شود. تغویف شاهین زوده فیردوس مرحمت وزنی 90 کیلوگرم دعوت کرده می شود. اموربکوف سیاد اودینایف حکیم مرحمت که من کنترل گذاره مرحمت بولوی تتمی مربیو ورزشگرانوت نبیاره که منو کنترل دعوت کرده ایسا مینا نیستم حوزی روی میکنم با بچت میمونم نواد کیلوگرم تکرارم دعوت کرده می شود. امومیربکوف سیاد اودینایف حکیم هستم خیلی بچه ها 90 کیلوگرم تکرارم دعوت کرده می شود. هر دو بچه را خارج میکنه موزی روش که بیویم مربیو ورزشگرات نا تامین کنه نوخی کنی نیست ای بچه اودینای حکیم نماینده سوق نماینده سوق اودینایف حکیم نواد کیلو تیاری بینند معلم شایف قلمیرزایف تیاری بینند هشتاد یک کیلو تیاری بینند جمشید نورالی سعدالله محمد جان که منو کنترل گذاره نه بچه ها کیمانو کنترل اهمیت این که در پشتی کیمانوشون لیکا پلاس نزنن پشتکاشون اهمیت بده غالبیت با اودینایف حکیم داده می شود.
معلم شویف، گلمیرزویف، ولی جان، وزن 90 کیلو. معلم شویف علیشو، ولایت مختار کوهستانی بدخشان، تکرارا دعوت کرده می شود. معلم شویف علیشو، تیاری بیند. رسولوف عمر المرودوف، عبدالبکیر، بچه ها کیمانو کنترل تیزتر گذارن وقتی مسابقه دا اومدن چی نکنین روخی خواه فایرات رو میکنن با کیمانو کنترل میگذاره کیمانو کنترل رو بر وقتر بگذارن همونجا ورزشکارا وقتی ما میگیم تیاری بینید التماس بیاین کیمانوتون نگذاره با من بیاید در پشتک دیگه یا پشتک نکلیکا که من چی میکنی کیمانوی خطان هم پشتیم بیاین دست ورک پشکی بیاین همونجا پشکای مرتضا بیاید دست ورک میفهمونتون او که نفهمه اگر میشینه فایرات هم میکنم با من دایمیوی کیمانوی کالتا خطی میبروی لیجا کشی میگیری بس همین نماینده های شهر دوشنبه خطلان یک خطلان دو صبح رشت ولایت مختار کوهستانی بدخشان توبه مرکز 5 نفری با کیمانوی سفید بچه هاتون را تیار کنید وقتی که شده شوید باید بچه ها کیمانوی سفید داشته باشن غالبیت با شاهین زاده فیردوس داده می شود
جمشیدی نورالی سعدالله محمد دعوت کرده می شود. اماموف بهروز نظریه تیاری بینند. غلبیت به معلم شایف علی شو داده می شود. رسولوف اومان المرادوف دعوت کرده می شود. غلبیت غلبیت به سعدالله محمد جان داده می شود. تویچیف کامران یوسوپوف محمد جان تیاری بینند. وزن 81 کیلو. تویچیف کامران یوسوپوف محمد جان تیاری بینند. مربی‌ها از شما خواهش کرده می شود که لباس ورزشکاران را تامین کنید. تیاری بینند اسلام و حکمت الله سفر علی زاده تیاری بینند.
غالبیت به رسولوف عمر داده می شود. فردوسی بهادر زفرов. Zafer Olimzoda tayyorli binad. Firdavsi Bahodur Zafar Olimzoda tayyorli binad. Akay Murtazo همونجا مردم پیشی بعد اومد میگن همش اکتیو همون چی بیارون بروشون غالبیت به امامov بهروز داده می شود. تویچیف کامران یوسوپوف محمد جان دعوت کرده می شود. تیاری بینند Gulmatov Nusratullah, Emomov, Rabuni. غالبیت به یوسوپوف محمد داده می شود.
دعوت کرده می شود گلمعطوف نصرت الله اماموف ربونی. تیاری بینند میرزا شریفов بوکیف ابوبکر. تیاری بینند Gazi будет на иде бишнеме. Gazi будет на иде бишнеме. Пешма джоймайн турда. غالبیت به سفرعلی زاده فاروق داده می شود. فردوسی بهادر سفرов ظفر علیم-زاده دعوت کرده می شود. غنیев غنیجان توشو محمد اقبال تیاری بینند. غنیев غنیجان توشو محمد اقبال تیاری بینند.
Nara. Nima qilishni. غالبیت با اماموف ربانی داده می شود. میرزا شریف و فردوس بوقیوف ابوبکر دعوت کرده می شود. تیاری بینند. زویرزاده ابوبکر اسایف سیراج‌الدین تیاری بینند. غالبیت با بوقیوف ابوبکر داده می شود. زویرزاده ابوبکر اسایف سیراج‌الدین دعوت کرده می شود. تیاری بینند. عبدالله ذکرالله اسکندرزاده احسان تیاری بینند. غالبیت با ظفر علیمزاده داده می شود. غنیف غنی جان تاشر محمد اقبال دعوت کرده می شود. تیاری بیند نظرов حق نظر Udinayev Hakim تیاری بینند. وزن 90 کیلوگرم. نظرov حق نظر Udinayev Hakim تیاری بینند.
غالبیت به توشوف محمد اقبال داده می شود، نماینده سو. غالبیت به اسایف سیراج‌الدین داده می شود، نایه رشت. عبدالله ذکرالله اسکندرزاده احسان دعوت کرده می شود. تیاری بینند حکمتوف سینا جبارزاده مومین. حکمتوف سینا جبارزاده مومین. وزن 90 تیاری بینند محمد شاهزاده شمس‌الدین. شریفов تویچیبek تیاری بینند وزن 90.
غالبیت نصیبی اسکندرزاده احسان. حکمت سینا جبارزاده مومین دعوت کرده می شود. تیاری بیند سیفالدین زاده سیفالدین شاهزاده علی جان. تیاری بیند Anam захватит за него. Натиска. Нати. غالبیت به نظرов حق نظر داده می شود. نایر تابع منصب محمد شاهزاده شریف تویچیبک دعوت کرده می شود. تیاری بیند نزلی یعقوب جان النظرov محمد دامین. نزلیف یعقوب جان النظرov محمد دامین تیاری بیند. بگو وقت چی دارم؟ نمیدونم بود تمام خیلی میدونم Rafti Petrov! Opera Praguga! Šitke je strada! Sinjo! Recimo! Hamza Fatih'de Hamza Fatih! Strada Hamza! Atılacak Hamza! Nasıl zaklata? Bro zakla! Bro tu tabuka! Rafti Petrov! Uporsu diye Sinjo! Bravo!
Есть, я просто гуман, канал, ну. غلبیت به شریف توجیبک داده می شود. İla buzun. نزدیرov یعقوب جون النظرov دعوت کرده می شود. اکرامov اکرام جونیبکov تیاری بینند. تکراران دعوت کرده می شود. النظرov محمد دمی النظرov محمد دمی نیستای. النظرov نیستای. محمد دمی بیا از سبب به میدان نبرآمدن غالبیت به نظیرov یعقوب جان داده می شود. اکرامov اکرام جونیبکov دعوت کرده می شود. غالبیت به حکمتov سینا داده می شود. سعید جانی حیدر عزیزov فریدون تیاری بینند. محیدینov پنجشهر معلم شایف علیشهر تیاری بینند. Güzel.
غالبیت و اکرم داده می شود. نظریف حسین خوجه‌زاده قربان تیاری بینند. نظریف حسین خوجه‌زاده قربان تیاری بینند. سعیدجان حیدر عزیزов تیاری بینند. فریدون غالبیت بر سیفالدین داده می شود. ولایت سوق سعیدجان حیدر عزیزov دعوت کرده می شود. تیاری بینند. قربانov عبدالله شاهینزاده فردوس تیاری بینند. Doktor. Arkayı canım dedim. Neyse. Tamam bakacağım. Kuru pirinç.
Yok takıdan yok. برای کشوده‌شوی المربی خواهش کرده باشد که 5 نفری ورزشکارتون را کیمانوی سفید پوشیده تیار کنید. آقای مرتضی بعد این گشت کنم برای کشوده‌شوی بودی 5 نفری مربیشون را اعلام کنید. 5 نفری سخوات کی تمام بعد نمی سخوات کی تمام کشوده‌شوی میشه 5 نفری کیمانوی سفید پوشان ولویت نصیبی معلم شایر علی شاه غالبیت به عزیزов داده می شود. مربی‌ها التماس بچه‌هاتون را بجا نکنید. کدام دک شده شوی بچه‌ش نمیبرد دستش استیمت میکنم. کیمانوی سفید پوشان تیار کنید. 5 نفری توبه مرکز شهر دوشنبه رشت سوق ولایت مختار کوهستانی بدخشان همه 5 نفری کیمانوی سفید اگر سفر کدام سرکشی میکنه فامیل اونها شو بگی بیام. Yes.
یک دو سه یک دو سه رزوا جز خاک وطن میل زروسیم نداریم با سر جان بازی وطن ملت و کشور با خیر سری طاعت و تعظیم نداریم با سر جان بازی وطن ملت و کشور با خیر سری طاعت و تعظیم نداریم کشور حمایت مرز و مروم و فضایش توهم و وطن ثروتی تقسیم نداره ما سرزگیر کن میبراریم و خیزمت به امری وطن مقصد و تصمیم نداره مربی شنبه دستتون خروج بشود. شنبه یک دو دستتون خارج بشود. نماینداتون بچه‌تون بره دستاتون خارج بکنن. نمونتون میدوی پیسمو میکنه و چیکار همین که شده شوید بچه تامین نمیکنه نوخی. مربی بچه‌تون افراد کی خارج تو میکنن. چون برای وطن سرما نکنی کی میکنه در بدونه کی او شریک ما سیمت که دسته دشان بده هر شاید همش سیمت شد کی میشود حفظ و وفای او شیار ما نکنه کی میکنه کی میکنه بغمی بدن فگان ما
یک دو سه раз два три دوران جای خودشین دو سه چهار یک уло یک ду раз два три یک دو سه دو دوستان ارجمند مهمانان گرامی قدر دوستان گرامی حاضرین ارجمند نزد حکومت جمهوری تاجیکستان شاکرزاده محمد طالب نایب اول پرزیدنت فدراسیون جودوی تاجیکستان ارگش محمد بیکов دیرکتور مکتب جمهوری مهارت عالی ورزش اوی به نمودهای گشتین صابرزاده پرویز سردبیر مسابقات ظریف نظریف دیرکتوری ورزشی فدراسیون مشتین جودوی تاجیکستان رمزی شمیروف و همچنین مهمانان عالی قدر کامران شاهی اوستاپریان سهراب عبدالرحمانوف سرمربی منتخب جودوی کشور محمد مراد عبدالرحمانوف خواهش میکنیم که جایهایشان را در منبری کنار راست اشغال نمایند. بعد یک دقیقه ما هیئت دسته ها را با ترانه جالب و موسیقی متنتن ایدانه صمیمانه استقبال میگیریم. حالا این لحظه جالب و متنتن فرا رسید و دسته دوشنبه اولین شده به میدان و سلام صمیمی به همه حاضرین مهمانان عالی قدر پهلوانان ارجمند و مخلصان گشتین آوازداری نوعی المپی جودو همه شما را به تنتنه ایدی با شکر خیر مقدم میگوییم. اینک ورزشکاران محترم پهلوانان آینده کشور
аъзоёни мунтахабҳои шаҳру ноҳияҳои мамлакат ба пойтахти ватанамон омаданд ки барои ҷоизаҳои ифтихории чемпионати имсола дар риштаи ҷудо бо ҳам рақобат кунанд. мо шоҳиди иди мутантани рӯзи аввали чемпионат шудем ва имрӯз дар расми ифтитоҳ дастандаркорон, масъулин, меҳмонони оли қадр, кумитаҳои марбут ба соҳа ҳузур доранд ва муовини раиси кумитаи кор бо ҷавонон ва варзишӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон Муҳаммад Толиб Шокирзода ҳузуратон хайромақдам. ноиби аввали президенти Федератсияи ҷудои Тоҷикистон Эркаш Маҳмадбеков ва ҳамчунин Собирзода Парвиз, директори мактаби маҳорати олии варзиш оид ба намудҳои гӯшти ва директори варзиши Федератсияи ҷудои Тоҷикистон, довари дараҷаи олимпӣ Рамзи Шамиров ва Иктория Кавкуби, сардовари мусобиқот Зариф Назриев, шаҳри Кӯлоб ҳузури меҳмонони боломақомро ба оғози маросими ифтитоҳи мусобиқот хайрамақдам мегӯем. бо камоли эҳтиром сухани аввалини ифтитоҳӣ ва табрикотиро ба муовини раиси кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон Муҳаммад Толиб Шокирзода медиҳем. меҳмонони олиқадр, варзишгарони гиромӣ, ҳозирини муҳтарам, пеш аз ҳама бо камоли эҳтиром ҳар яки шумо инчунин ҳамаи меҳмонон ва варзишгаронро аз номи худ ва роҳбарияти кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон, хоса раиси кумита муҳтарам Гулаҳмадзода Зулфиқор Аҳмад ба муносибати иштироки фаъолонатон дар чемпионати ҷумҳурии Тоҷикистон оид ба ҷудо байни калонсолон ки дар пойтахти зебоманзарамон шаҳри Душанбе бармегардад, самимона хайрамақдам гуфта барои ҳузури гарму рӯҳияи баланди варзишиатон изҳори сипос менамоям. соҳаи тарбияи ҷисмонӣ ва варзиш дар сиёсати иҷтимоии ҳукумати ҷумҳурии Тоҷикистон ҳамчун яке аз самтҳои афзалиятнок эътироф гардида, ҳамеша таҳти таваҷҷӯҳи доимӣ ва дастгириҳои бевоситаи асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон, президенти Кумитаи Миллии Олимпии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон қарор дорад. ин ғамхориҳо бо мақсади тарғиби тарзи ҳаёти солим ҷалби бештари ҷавонон ба варзиш ва омода намудани варзишгарони касбӣ ҷиҳати иштирок дар мусобиқаҳои сатҳи байналмилалӣ равона гардидааст. муҳтарам ҳозирин, бо талошу ҳидоятҳои пайвастаи варзишпарваронаи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва дастгириҳои мунтазами раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ, имрӯз намудҳои гуногуни варзиш аз ҷумла ҷудо дар кишвар бо суръати назаррас рушд ёфта истодааст. самараи таваҷҷӯҳ ва дастгириҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар он ифода меёбанд ки варзишгарони мо дар соли 2025 аз рӯи намуди ҷудо дар чемпионатҳои ҷаҳон байни калонсолон ва ҷавонон иштироки фаъолона намуда маҳорати баланди касбиро нишон доданд. дар натиҷа варзишгарони шинохта Эмомалӣ Нуралӣ, Муҳиддин Асадуллоев, Обид Ҷебов ва Темур Раҳимов ба хазинаи варзиши кишвар 4 медал аз ҷумла 1 тилло, 1 нуқра ва 2 биринҷӣ ворид намуданд. дӯстони гироми қадр, яке аз омилҳои муҳими рушди ҷудо дар кишварро метавон бо интихоб гардидани муҳтарам Исмоили Маҳмадзоир ба ҳайси президенти Федератсияи ҷудои Тоҷикистон
арзёбӣ намуд. зеро маҳз дар ин давра сатҳу сифати баргузории чорабиниҳои варзишӣ боло рафта, иштироки варзишгарони мо дар мусобиқаҳои сатҳи байналмилалӣ ва машқҳои дастаҷамъӣ ба марҳилаи нав баромад. мо минбаъд низ бо истифода аз шароитҳои фароҳам намудаи давлат ва бо такя ба роҳнамоиву ҳидоятҳои пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон талош хоҳем кард, ки шумораи бештари сокинон бахусус ҷавононро ба ин намуди варзиши зебо ҷалб намуда тадбирҳои судбанду самаронро амалӣ созем. дар фарҷом сипосу миннатдории самимии худро ба ҳукумати ҷумҳурии Тоҷикистон бахусус пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон барои таваҷҷӯҳ ва ғамхӯриҳои пайваста роҳи пешрафти соҳаи варзиш ва муваффақияти варзишгаронамон баён менамоям. ҳамзамон изҳори сипос ва қадрдонии роҳбарияти кумитаи кор бо ҷавонон варзишро ба президенти Федератсияи ҷудои Тоҷикистон муҳтарам Исмоили Маҳмадзоҳир барои дастгирӣ, мусоидат ва баргузории чорабинии имрӯза ва ҳамзамон қадршиносии ғолибони ҷоизадорон бо тӯҳфаҳои хотиравӣ ва мукофотҳои пулӣ сипосу ташаккур ва сухани навбатии табрикотӣ ба ноиби президенти Федератсияи ҷудои ҷумҳурии Тоҷикистон Эргаш Маҳмадбек дода мешавад. муҳтарам меҳмонон, варзишгарон ва дӯстдорони гӯшини ҷудо, ҳамаи шуморо аз номи президенти Федератсияи ҷудои Тоҷикистон муҳтарам Исмоил Маҳмадзоҳир самимона хайрумадан мегӯям. боиси ифтихор аст, ки ҳукумати ҷумҳурии Тоҷикистон таҳти роҳбарии президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ба рушду тарбияи ҷисмонӣ ва варзиш таваҷҷӯҳи пайваста дорад. бунёду ба истифода споридани нишоати варзишӣ, дастгирии моддию молиявии варзишгарон ва фароҳам овардани шароити мусоид барои омодагӣ далели равшании ин сиёсати давлатӣ мебошад. ҳамзамон мехоҳам таъкид намоям, ки дастгирии раиси маҷлиси олии ҷумҳурии шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ шаҳри Душанбе рӯз ба рӯз ба яке аз майдонҳои муҳими варзишии байналмилалӣ табдил меёбад. аз ҷумла соли 2025 мусобиқаи сатҳи ҷаҳонӣ Душанбе Гранд Слам 2025 баргузор гардид, ки дар он дастаи Тоҷикистон миёни 27 давлати дунё дар ҷадвали медалҳо ҷойи аввалро ишғол намуда 4 медали тилло, 3 медали нуқра ва 4 медали биринҷӣ ба даст овард. натиҷаҳои ҷудокорони мо дар сатҳи олитарӣ низ рӯҳбаландкунанда аст. дар чемпионати ҷаҳон байни калонсолон варзишгарони мо нахустин бор дар таърихи варзиши гӯшини ҷудо дар як чемпионати ҷаҳон байни калонсолон 3 медал ба даст оварданд, ки 1 нуқра ва 2 биринҷӣ. илова бар ин соли 2025 Тоҷикистон мизбони 2 мусобиқаи ҷоми Осиё гардид, ки дар он 537 нафар ҷудокорони наврасу ҷавон аз 6 кишвари ҷаҳон ширкат варзиданд. дар самти ҷавонон низ пешрафтӣ назаррас аст. дар чемпионати ҷаҳон байни ҷавонон, ки дар Перу баргузор гардид, Муҳиддин Асадуллоев медали тилло ба даст овард. ҳамчунин дар асоси дастовардҳои соли 2025 ба ҷоизаҳои Федератсияи байналмилалии ҷудо дар номинатсияи ситораи тобони сол ҳамчун яке аз довталаб ворид шудааст. имрӯз мо шоҳиди марҳилаи муҳим барои рушди ҷудои миллӣ мешавем. дар чемпионати кишвар беш аз 220 варзишгар аз тамоми минтақаҳо ҷамъ омаданд. ин нишондиҳандаи фарогирии рақобати ва захираи воқеии қадрӣ ба дасти мунтахаб мебошад. Федератсияи ҷудои Тоҷикистон барои баланд бардоштани сифати омодагӣ беҳтарин мутахассисони дохилию хориҷиро ҷалб намуда барои дастаҳои мунтахаб ҳам байни калонсолон ва ҳам байни наврасони ҷавонон шароити мусоидат
таълиму ва тамринӣ фароҳам меорад. ҳадафи мо равшан аст. аз натиҷаҳои ҳамин чемпионат ҳайати пурқуввати дастаи мунтахаби кишварро муайян намуда онро ба мусобиқаи байналмилалӣ оноронд. аз ҷумла чемпионатҳои осиё ва ҷаҳон омода созем ва қадам ба қадам ба сои роҳхати бозиҳои олимпии 2028 ҳаракат мекунем. дар анҷом ба ҳамаи варзишгарон пирӯзӣ ба баромадҳои арзанда, ба доварон адолати баланд, ба кармандони техникӣ барории кор ва ба меҳмонону мухлисон тамошои хотирмон тавоно дорам. сарбаланду сеҳату саломат бошед. сипосу ташаккур бори дигар барои таваҷҷӯҳ нуқоти алоҳидаи далелҳои мушаххас дар риштаи ҷудо ба Эргаш Маҳмадбеков ва ба ҳозирини арҷуманд бори дигар барои ҳузурашон ташаккур мегӯем. ва аз муовини раиси кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон Шокирзода Муҳаммад Толиб хоҳиш мекунем ки чемпионатро расман ифтитоҳ намояд. чемпионати ҷумҳурии Тоҷикистон оид ба ҷудо байни калонсолонро кушода гуфта эълон менамоям. арзи сипосу ташаккур. дӯстони арҷуманд, ҳозирини муҳтарам, як нуқоти алоҳидаи дигар боиси сарфарозӣ ва ифтихор аст ки аз 1 то 8 декабр дар Маҷористон курси Академияи Федератсияи Байналмилалии ҷудо дар риштаи мураббигӣ ва таърихи ҷудоро ба омӯзиши гӯштини ҷудо ки бо муваффақият 3 тан мураббии барҷастаи мо хатм карданд, дар саҳафоти варзиши ҷудои кишвар беназир аст. президенти Федератсияи ҷудои ҷумҳурии Тоҷикистон Исмоили Маҳмадзоир барои касбият ва боз ҳам баланд бардоштани дараҷаи тахассусии мураббиён таваҷҷӯҳи алоҳида зоҳир мекунам ва имрӯз 3 тан аз ҷавонмардони асили ҷудои меҳан ҳаққи кор, фаъолият ва намояндагии Тоҷикистонро дар арсаи ҷаҳонӣ пайдо карданд ки ин рӯйдод ҳам дар замони соҳибистиқлолии кишвар беназир арзёбӣ мегардад. ва мо бо камоли эҳтиром Суҳроб Абдураҳмонов, Муҳаммад Мурод Абдураҳмонов ва Комроншоҳи Устопирёнро ба ин дастоварди арзанда самимона муборак мегӯем.
سرتیفیکات حالا در فضای متنکری دانه بسیتن از مربیان برجسته جودوی کشور تقدیم کرده می شود. با سرتیفیکات درجه بین المللی با امضای یا سایه‌دست ماریوس ویزر پرزیدنت فدراسیون بین المللی جودو حقی فعالیت مربیگی خود را در عرصه جهانی پیدا کردند. از این پیش فاتح محمد بیکوف این درجه و عنوان بلند را دارا بود. اکنون 4 تن مربیان ورزیده تاجیکستان در عرصه بین المللی حقی فعالیت انفرادی خود را پیدا کردند که این دستاورد را باری دیگر مبارک میگویم. در فضای متنکن ایدانه از سفر خواهش میکنیم که هیئت‌های دسته ها را به جایهای اولیه خود وصل نماید. وزن 81 کیلوگرم قربانov شاهینزاده فردوس وزن 90 کیلو نظریف حسین خوجازاده قربان دعوت کرده می شود. هشتاد یک کیلوگرم قربانov عبدالله ولایت ختلان تیاری بینند حکومتov محمد جان شکرانov قایم تیاری بینند نمایندگان التماس
Büyük kimano kontrol yapınızları. 90 kilo tayori binat. Ardaşeri Hamza İbronov Bekijon tayori binat. Golya da Nazriyev Hüseyin dönemi şu an. Ardaşeri Hamza İbronov Bekijon davat kadar şavat. Tayori binat Rasulov Umar Majidov Abdullahat Golbiyat Nasibi Kurbonov Abdullah da demiş var. Hukumat Muhammad Jo Shukronov Koyim davat kadar şavat. Tayori binat Boymirzoyev Sayfidin Sa'dullayev Muhammad Tayori binat.
بهترین زحمت باشه دوست دارتون خوب نیش یک روی طرفه کنه دیو محمود bak. Şunu takma takma. Hani bir takma. Hani bir takma. Aybolov, Mahmud Aybolov. Mahmud. Takma da sağ. Oynat. Ardasheri Hamza. Mulyaba Hukumato Muhammad Johor Musawa. Boy Mirzoyev Sayfiddin Sa'dullayev Muhammad da'vat qiladi inshaalloh. İmomov Behruz Yusupov Jahongir tayyor edilar. Rajabov Umedjon Davlatov tayyor edilar. Mahmudjon, qadam yakın takma. Davay, hop. Mahmud şov Mahmud. Aval ko. Hop. Çapkat bir şey harika. Kaska. Koradak. Mahmud. Ya Mahmud. Kora başa. Koradak. Doktor. Doktor. Akay Davlat. Let's do it!
غالبیت با سعدالله محمد جان داده می شود. ایماموف ایماموف بهروز یوسوپوف جهانگیر دعوت کرده می شود. تیاری بیند بازاروف بختیار یوسوپوف محمد. غالبیت بر رسولوف عمر داده می شود. رجبوف امیدجان دولتوف دعوت کرده می شود. تیاری بیند علاموف خسرو سلاموف سروش تیاری بیند. غالبیت بر رجبوف امیدجان داده می شود. علاموف سلاموف دعوت کرده می شود. تیاری بیند کریمزاده مزمیر
Tak, tak. Ciavski atı. Niye hiç gelmiyor damışı? Beni pada Rafael Polora. Rafi. Merhaba. Raboni. Eba çakmak da sok Raboni. Eba çak. Sok sakmak ya bu başka. Hey. Raboni. Yok taşla çabuk. Rafa şerefine. Yaşama. Alande. Raboni, nishunya ke, kami ya kami masih. Yaşama, yaşama. Ver kami.
Anamdı tarafsız, anaya. Yuduşak, yuduşak. Deixa, Mara. Rasul. Hop. Zaten. Ana mizah fatura bigana. Zak tabii ki gitti. Zaten bayağı da dablori. Şiba uydu. Nazmi kaç. Rasul. Evet. Olsun. Rasul düştü çapça. Tax. Puścimy jechać na siłowę następny. Kiedy harakat, kiedy zakła. Bırak. Dawaj, zakła. Nie ma czasu na Rasul!
kapısında mı gidiyor? Beşava, beşava, beşava. Destiye bakar.
Давай. Юрий Захмат. Хоп, так. Tayori Minan, Bobiev, Sardor, Toshev Muhammad Iqbol, Tayori Minan. G'olibiyat va Mizrobzoda Amisherov. امام اصایب دعوت دادم شما تیاری بینر وزن 81 کیلو یوسف زوده محمد احمدوف تویچیبه غالبیت و حامیدوف آزرخ شده می شود نماینده ولایت سوخت بوبیف توشوف محمد اقبال دعوت کرده می شود تیاری بینر نظر و فرد نظر شریفوف تویچیبه تیاری بینر
غالبیت بر امینov شنزو داده می شود. یوسفزاده محمد احمدov دعوت کرده می شود. اسکندرزاده احسان رحمی خدایев سلمان تیاری بینند. غالبیت بر توشوف محمد اقبال داده می شود. نظرов حقنظر شریفov تویچیبek دعوت کرده می شود. نظیرov یعقوب جون اکرامov اکرام تیاری بیند. Fiesta. Ani samonen shmogren.
در جای نیست حتی تیز زبه تیم بین چی بود بچه را لیشکن بچن غالبیت به یوسف زاده محمد داده می شود. اسکندر زاده احسان رام خدویف سلمان دعوت کرده می شود. عبدالجلیل زاده امین جان حکمتوف تیاری بیند. غالبیت به شریفوف تویچیبه داده می شود نماینده دوشنبه. نظیرов یاخوجان اکرموف اکرم دعوت کرده می شود. غالبیت به اسکندر زاده احسان داده می شود. عبدالجلیل زاده حکمتوف سینو دعوت کرده می شود. اشروف شیروف ابوبکر تیاری بیند. خیلی گرم نیست.
غالبیت بر نظیرов یعقوبجان داده می شود، نماینده شهر دوشنبه. معلم شویف نظریف حسین دعوت کرده می شود. بسیار امریکه بچه نظریف حسین دعوت کرده می شود. معلم شویف نظریف حسین دعوت کرده می شود. تیاری بینند اردشیر رسولف عمر تیاری بینند. غالبیت با عبدالجلیل زاده امینجان داده می شود. سیفالدین زاده عزیز فریدون تیاری بینند وزن 81 کیلو. غالبیت با شیرو ابوبکر داده می شود. سیفالدین زاده عزیزov دعوت کرده می شود. قربانov عبدالله حکومتov تیاری بینند. سفر جمالوف
Sol sakata diga kır. Uçtan yap. Hala bu. Ne şava ne şava. Hala bu müstahane bir kakayış. Volibiyat ve muhalif Shoyev Alisho Dodanışan namoyande vilayat muxtori Ko'zg'oni Badaxshon Ardasheri Hamza Rasulov Umar da'vat qadamishon Tayori Minat Rajabov Umedjon Allamov Xusrov Tayori Minat Tez negeki İsmet Kınan'dan. Oo bravo. İyice. Evet. Volibiyat ve Karşıcın Dodanışan
Qurbonov Hukumatov da'vat qiladi inshaalloh. Sa'dloy Muso Imomov tayyorlik bilan. Kaç tane meşhur? Doğru tamam. Hop. Üstten. Geçti. Gel bakayım. Mahmut. Abi zahmet abi. Eş olacak. Hop. Pas. G'olibiyat va Rasulov Umar bo'ladi inshaalloh. Rajabov Umid Allamov da'vat qiladi inshaalloh. Xusrov Karimzoda Muzamir Zafar Olimzoda tayyorlik bilan. Ayıp.
Canım. Mahmut. Ne bak? Evet, birleştir. Sonra bir dakika, sonra. Bırakınız kolumu. Buyur dedim. Ne bakar? Sadık Mahmut. Ne bak? Mahmut. Mahmut. Korkun. Teslim Mahmut. Mahmut. Sağ. Teslim Mahmut. Mahmut gel. والده رجبوف اومد داده می شود نماینده شهر دوشنبه. کریمزاده موزامیر، ظفر اولیمزاده دعوت کرده می شود. عبدالجلیل زاده محمد جان رجبوف همراه تیاری بیند. Tane bir usta kaşıdan yapıyor. Hop, çal. Hadi bir hop. Bırak, bırak.
Volviat Nasibi Kurbono Abdullah. Safar. Volviat Nasibi Karimzoda Muzavi. Akay Safar. Komandoy Ziqu. یک نفر تو پیش سردوار بیارین التماس. کارمنده زیپو یک نفر تو پیش سردوار بیارین. عبدالجلیل زاده رجب دعوت کرده می شود. امروز عبدالجلیل زاده رجب امروز دعوت کرده می شود. حمید الحزرق توشر محمد اقبال بچه دامون شوکخت رو کشول نکنه استول رو بشینید. سفر پیش اندوار میاد.
غالبیت بر سختگیرهای محمد جان داده می شود. بزرگ امام ربونی نه اول بوده حفیظتی رس کبور رس کبرینو سعید رسول بقیر ابوبکر تیاری بیند وزن 81 کیلو. حافظه قایدیم انیسه پیش مارید غالبیت نصیبی عبدالجلیل زاده محمد جان. حمیدوف آذرخش توشوف محمد اقبال دعوت کرده می شود. حمیدوف آذرخش توشوف محمد اقبال. شریفов تویچیبek نظیرov یعقوب جان تیاری بینند. شریفov تویچیبek نظیرov یعقوب جان تیاری بینند.
G'oyibiyat va Toshev Muhammad Iqbol da'vat mi shود. Sharipov To'ychibek, Nazirov Yoqubjon da'vat qada mi shود. G'oyibiyat va Bozorov Baxtiyor da'vat mi shود. Saidov Rasul Boqiyov Abu Bakr da'vat qada mi shود. Mizrobzoda Anushervon Emomov Sherzod tayyori binan Eminov Sherzod tayyori binan G'oyibiyat va Nazirov Yoqubjon da'vat mi shود. Muallim Shoyev Rasulov Umar da'vat qada mi shود. Tayyori binan Rajabov Umarjon Karimzoda Muzaniyev
غالبیت با بقیوف ابوبکر بوده می شود. بیزروبزودا چرون امینوف شیرزاد دعوت کرده می شود. تیاری بینند یوسف زاده محمد، اسکندر زاده احسان تیاری بینند. غالبیت با امینوف شیرزاد داده می شود. یوسف زاده محمد، اسکندر زاده احسان دعوت کرده می شود. تیاری بینند عبدالجلیل زاده شیرف ابوبکر، عبدالجلیل زاده امینجان شیرف ابوبکر تیاری بینند. غالبیت بر رسولوف عمر داده می شود. رجبوف امید کریم زاده مزمین دعوت کرده می شود.
غالبیت نصیب اسکندرزاده احسان نماینده ولایت سو. عبدالجلیل زاده شریف ابوبکر دعوت کرده می شود. تیاری بینید سیفالدین زاده قربانو. سیفالدین زاده سیفالدین قربانو تیاری بینید عبدالله. غالبیت بر کریمزاده موزمیر بوده می شود نماینده شهر دوشنبه. عبدالجلیل زاده کاشف محمد اقبال دعوت کرده می شود. نظیرов یعقوبجان رسولов عمر تیاری بینند. نظیرов یعقوبجان رسولов عمر تیاری بینند.
Nasibi Sherov, Abu Bakr. Sayfiddin Zoda Sayfiddin Qurbonov da'vat qadam shovat. Sa'dullayev Muhammad Bozorov Baxtiyor tayyorlik bilan G'oliyat va Abduzzoda Muhammad da'vat shovat. Murad Barzgaro, orom shaving. Har do tona iste'mol mekanam joy gap shovat. Sharipov Tulchibek Muallim Shoyev voqea tasalobax. Sharipov Tulchibek Muallim Shoyev tayyorlik bilan
غالبیت و سیف‌الدین زاده سیف‌الدین داده می‌شود. سعداللهیف بازارov دعوت کرده می‌شود. غالبیت نصیب رسولوف عمر. شیرف شریپov توچیبک معلم شویف تایوری بیناد کریم زاده موزمین عبدالجلیل زاده محمد جان تایوری بیناد غالبیت و بزرگ افتاده می شوند.
امینوف شهرزاد دعوت کرده می شود. بوقیف امینوف شهرزاد دعوت کرده می شود. والیبال به شریفوف تویچیبک داده می شود. کریمزاده مزمیر عبدالجلیلزاده محمد جان دعوت کرده می شود. وزن 90 کیلوگرم تکراران دعوت کرده می شود. کریمزاده مزمیر عبدالجلیلزاده محمد جان. تیاری بیند رجب امید تاشو محمد اقبال. وزن 90 کیلوگرم تکراران دعوت کرده می شود. کریمزاده مزمیر عبدالجلیلزاده محمد. Holiat Nasibi Bokio Abu Bakar. Muzamil, همونجا بریز 5 دقیقه پس.
Vohroy Tasalobаш. Вазми 81 кило. Qurбонов, Саъдуллоев Мусо тайёрӣ бинанд. Qurбонов, Саъдуллоев Мусо тайёрӣ бинанд. Vohroy Tasalobаш. Qurбонов, Саъдуллоев Муҳаммад. Qurбонов, Саъдуллоев Муҳаммад тайёрӣ бинанд. Vohroy Tasalobаш. Karimzoda Muzamil, Abdujalilzoda Muhammadjon da'vat qilib olishadi. Tayyorlik bilan Rajabov Toshov.
غالبیت با شیرов ابوبکر داده می شود. ولایت مختار کوهستانی بدخشان. قربانو سعدلوی محمد دعوت داده می شود. تیاری بیند سیفالدین زاده بازارov. غالبیت با کریمزاده موزمل داده می شود. رجبوف امید توشوف دعوت کرده می شود. واقعی تسلوباش وزن 100 کیلوگرم تیاری بینند. اکراموف محمدیف رجبالی وزن 100 کیلوگرم گلمی رقم 2 اکراموف عزیزجان محمدیف رجبالی تیاری بینند. چه بچه ها غالبیت با سعدالله محمد داده می شود. سیفالدین زاده بازارov دعوت کرده می شود. امینوف شهرزاد اسکندرزاده احسان تیاری بینند.
kes. Bismillahirrahmanirrahim. Doğru arkadaşlar. Açık. والویت بزرگ بختیار بوده میشود. امینov شیرزاد اسکندرزاده دعوت کرده میشود. بخوری تسلی بخش. امینov شیرزاد اسکندرزاده احسان بخوری تسلی بخش وزن 81 کیلو روی شکرین. هر چه سیمت بکنم نبیم. امینov شیرزاد روی کنه. نماینده توبه مرکز بوکیف شیروف ابوبکر تایری بینند. Akan varman kolumuz. Yaklaşma. Ana sarışkı. Tayori bina vazni 81 kilo. Bokiyev Şerif Abubakır. گلمی رقمی داد وزن 100 کیلو. تایاری میاد اکراموف عزیز جان محمدیف رجب علی. Izatov Swahili. Pojom Bioteska. Anis.
Atar gömülüyor. buraya gözüme milyon kayacağım. Bir milyon yok. شما چنده میری؟ او حتما به تصویر چنده میری؟ کما؟ چنده میری؟ چنده؟ سای چند میری؟ ایو ناستم خیورم Yoma goftum ne? غالبیت برای جواب اومد داده می شود. دعوت کرده می شود وزن 100 کیلوگرم اکراموف عزیز جان محمدیف رجبالی O dinamik ya bu. Sen yok bu.
Tayori Minat. Said Murodzoda, Said Ashraf. John Mamadov, Yusuf. Tayori Minat. Saida Murtazo Kulawara Bagor Kev Bola Keva çıkar kızlar Ayşimo Varziş ay varziş ay. Öv ya kadar megre bu isim ya. John. G'olibiyat nasibi Iskandarzoda Ehson namoyanda viloyati Suv Buqiyev Sherov Abubakar da'vat qilamiz. Vazmi jami 7 kilo. Tayori Minat, Elmurodov Ibrohim, Davlatov Muhammad Rasul. Jami 7 kilo Tayori Minat, Elmurodov Davlatov Muhammad Rasul. G'olibiyat nasibi Akramov Azizjon. Said Murodzoda, Said Ashraf, John Mamadov,
Yusuf da'vat qadam shod. Aliyev Yahyo Azizov tayyorlik binadi. Jami 7 kilo. Tayyorlik binadi gilami raqami 1. Elmurodov Ibrohim. Davlatov Muhammad Rasul.
چیکار پیدا بود یادتون یه علیف یحیی عزیزov دعوت کرده می شود. Hayır binen Umarov, Şoğruf, Akramzoda, Comi. Umarov, Şoğruf, Akramzoda, Comi tayörü binen.
ولویت با بوکیو داده می شود. ابوبکر جامی 100 کیلوگرم المرودوف دولتوف محمد رسول دعوت کرده می شود. وزن جمع 100 کیلو. kadro vardı. حرمت با عزیز داده میشد نماینده خطر دعوت کرده میشد عمر اکرمزاده جمعی
غالبیت به دولت داده میشه ناحیه رشت. دعوت کرده شد نیک مقصود نیک روز ولایتی سوخت مونیسوف اومد. تیاره بیند قربان علی ددخان توبه جمهوری شریف زاده ولایت مختار کوهستان بدخشان. وزن 100 کیلو تیاره بیند سامان و شاهروش ناحیه رشت اسلام زاده توبه جمهور. فینالیست وزن 81 90 فقط فینالیست به طرف راست بیاید که منوی سفید قطعی فینالیست وزن 81 90 که منوی سفید قطعی
غالبیت با عمر داده می شود. دعوت کردن شد سامان و اسلام زاده. تیار بینند علی سیمونی ولایت ختلان، اسمت میرزا شریف ولایت سوخت. اکای زیرشو خالی کامجارا، اکای زیرشو کافو کامرا. فقط ورزشکارا باشن امجد خواهد میگوشتی میگیره امو. خالی کنین امجارا. که منو کابو تابیگه ایتارا. غالبیت و ناصر رو دادن شاه عمر ولایت مختار کیسونی بدخشان دعوت کردن شاه قربان علی ددخان شریف زاده عبدالرافع تیار بیند کمالوف امام جان نماینده دوشنبه نور محمد شهر تابع جمهور فینالیست وزنی 81 90 اکای سفرخان مساعدت کنه که منوی سفید خطی
мураббиё варзишгароро ба кеманои дигар нафаро набароренохе. Зӯршо нигоҳ камҷара. Иҷозат натем ба дигар кемано. Фамилиёх чон бошад? Лекоплас равнак на, найх чон бошад? غالبیت از سامانوف داده می شود. ناحیه رشت زمانوف غالبیت به قربان علی دبخان داده می شود. تابع جمهور دعوت کردن شد کمالوف نور محمدوف دعوت کردن شد علی سیمومی نماینده ختلان اسمتوف نماینده ولایت سوق جون اونم میکنه باز میبین باز میبین باز میبین تیاره بیند کشور سامان نماینده دوشنبه اکرموف عزیزجان تابع جمهور وزن کیلو 100 تیاره بیند پله صدیالا دولتوف تیاره بیند
غلبیت به کمالوف امام جان داده می شود. شهری نماینده دوشنبه. دعوت کردشان تیلالو سردیالو دولت تیاری بیناد رخوی تسلا بخشی جام 100 کیلو شریف زاده نورمومینو شریف زاده عبدالرافع نورمومینو تابع جمهور غالبیت به اسمت داده می شود ولایت سو غالبیت به دولت داده می شود نایه رشت 5 دقیقه گله می داد مدیر پیرد وزن 100 کیلو رحیموف اسرائیل دوشنبه سفر عبدالجبار ولایت ختمی
دعوت کرده میشود کیلو 100 کیلو وخوره تسالاباش شریف زاده نورمو غالبیت نصیب اکرم عزیز جان تابع جمهور دعوت کردم شاه رحیم اسرائیل نماینده دوشنبه سفر ولایت ختلان نورمومینوف کیلو 100 کیلو نورمومینوف خورشید نماینده توبه جمهور سفرов عبدالجبار ولایت ختلان سفرов عبدالجبار تیاری بینرسد غالبیت بر رحیم افتاده میشه دعوت کرده میشه علی مردانو سید جمال دوشنبه سید مراد زاده از توبه جمهور تیاری بیند مرادف اکمل نماینده دوشنبه فیض الله رؤوف جان ولایت ختلان جمعی 100 کیلو تیاری بیند نیکبخت زاده نیکروز ولایتی سوخت تلای سعدالله دوشنبه جمعی 100 کیلو تیاری بیند قربان علیه دادخان کمالov امام جان
غالبیت به نور مومینov داده می شود. توبه جمهور دعوت کرده می شود. قربان علی ددخان شهرنامه توبه مرکز کمالov امام جان دوشنبه جمعی 100 کیلو تیرمینت نیک بخزاده نیک روز ولایت سوق فیلالو سعدالله دوشنبه غالبیت علی مردان تیر وداد عبدالرحمن پرویز نماینده دوشنبه عزیز سیاوش ولایت ختلان غالبیت به قربان علی ددخان نماینده توبه جمهور دعوت کرده می شود نیک بخزاده فیلالو فیلالو فاسته خیر بینم مناسب اومد ولایت مختار کوهستان بدخشان دولت نماینده رشت
غالبیت بعد یک بخزاده داشتن ولیت سو دعوت کرده میشه مناسب عمر ولایت مختار کوهستان بدخشان دولت ناحیه رشت غالبیت با مرادف اکمل دیده میشه دعوت کرده میشه عبدالرحمن و پرویز عزیز و سیاوش تیاره بیند بابا خانوف بختوار دوشنبه عمر شریف خان دوشنبه غالبیت و دولت محمد رسول دیده میشه ناحیه رشت با فکر کنم تاتم یا چیزی تقدیرش این تاتم چیزی تقدیرش بگیر
اما اکا اینجا تمام هیچ دیگه نمیشود. ساعت میشه. ساعت هم میمونن یا که نه؟ اینجا اومد نمیشود. برای جمع میکنین تمام ها؟ یه جمع بود کردیم تمام. وزن 100 کیلو گلیم رقم 2 دعوت کرده میشود. اکرم عزیز جان رحیم اسرائیل گلیم 2 مرحمت. اکرم عزیزان تابع جمهور رحیم اسرائیل شهر دوشنبه. وزن 100 کیلو. تکرارا دعوت کرده میشود اکرم عزیز جان رحیم اسرائیل گلیم رقم 2 غالبیت به عبدالرحمن و پرویز داده میشود. دعوت کرده میشود باباخانوف عمرov. الو تو در کدام طرفی؟ ماشین ماشین داری و چقدر وضعیتی؟ تیاره بیند ابوبکر عکابی دوشنبه زمان شاهرخ نایه رشت.
غلبیت به رحیم اسرائیل داده میشه نماینده دوشنبه. دعوت کرده میشه علی مردانov مرادov. دعوت کردن شد علی مردانov سعید جمال مرادov اکمل. تکراران دعوت کرده میشود علی مردانov مرادov هستند. غلبیت به علی مردانov داده می شود نماینده شهر دوشنبه. گلیم یک 5 دقیقه و دیر.
غالبیت به باباخانov داده می شود. بختیار دعوت کردن شد ابوبکر عکابی نماینده دوشنبه، زمانو نماینده رشت. کریم یعقوب سیدشاه نماینده دوشنبه، اسمتوف میرزا شریف نماینده لاتسو. بعد 3 دقیقه وخوری تسلو بخش وزن 100 کیلو اکراموف مرادوف تیار شد. اکراموف مرادوف غالبیت به ابوبکر عکابی نماینده دوشنبه. دعوت کرده میشد یعقوبوف اسمتوف. خیر بیننده عبدالرحمانوف پرویز نماینده دوشنبه، باباخانوف بختیار نماینده دوشنبه. دعوت کرده اخری تسلو وزنی 100 کیلو اکراموف مرادوف. وزن 100 کیلوگرم اخری تسلو بخش اکراموف عزیز جان ولایت مقطوع کیسانی بدخشان، مرادوف اکمل نماینده دوشنبه.
پگاه مقدونه برام روان نروانی جو تکرارا دعوت کرده میشد اکرم عزیزجان، مرادوف اکمل، نماینده دوشنبه. پیر بیند رحیموف علی مردانوف. ببویید بعدی که بگو انس افراد که جب بگو انس انیس غالبیت به اکرموف عزیزجان داده میشد، ولایت مختار کوهستان بدخشان. دعوت کرده میشد رحیموف اسرائیل نماینده دوشنبه، علی مردان، سعید جمال ناحیه شهر دوشنبه. غالبیت در اسمت داده میشد، نماینده ولایت سو. رفولی دارید چشون آخر دارید رفولی اگر دارید بکسی چشون میره وانه گرده
راهپولی دوری نمی‌بود. دکترانه کنم بلیار. نه، من خودم نمی‌بارم تو دوستم. نمیگم. نه. دکترانه کنم که بلیار. برکت اکتون را و سواش کبی وقتی دعوت کردن شهر رحیمov اسرائیل علی مردانov سیاحتا دیگه اونا گیره با پاگا وقتی ساعت همیدی با بولیا داده بولتا کس سوچا کردن بکی خر میکرد سیوچه معلومات کرد رحیمov اسرائیل مایلی چیگا بازده خواهد مایلی مرزی کش عبدالرحمانov پرویز باباخانov دعوت کرده می شود. حرکت روی کردی تیاری بینند ابوبکر یعقوبی اسمتov. ابوبکر یعقوبی اسمتov. میرزا شریف تیاری بینند. بولیویا با علی مردانov سعید جمال داده می شود.
چی؟ الو چی؟ چی بگوزم داری؟ هم نماز دارم پیش مسجد بزنی نماز می‌خوام خفشه بگو هستی اون کاری سامان اقامتی روش که نماز می‌خوام خفشه بگی هم خیلی قدم روی کار پیشه ببین خونه دورشه ببینم چی؟ تمام شد کلی اوی پتی سبوی را بکشون تمام شد اینجا تمام شد غالبیت به عبدالرحمنов پرویز داده می شود. ابوبکر یعقوبی اسماتov دعوت کرده می شود. الو میگم که من چسبا کیدا اون شداگه یک پارتی گای چسبا کیدا شداگه ما سواتا کلام کرد هفتم کیلومتر رو تو جدایی
داریم ماشین کجون رو برای کنی ای من دوشتیم دارم چانس میشه با زنگ بزنم پاول بودم بخور خطر زنم ما مصلیت رو مکمون دکتر وقت تمام کن دکتر
شد مو بیار اونجا ببریم همه کی رفت؟ دیگه تمام شد گفته نو سلام علیکم میگه عقلش خوب مهمون میاد چی میزنن چون اول تصور رو باید تمام اگه در کار میشه حیوان اوه دیوانو تو چی تو بله غلمیت با ابوبکر یعقوبی بودم شما خیلی خیلی تو سرم رو میفهمی که یک تو کوی خیلی دقیقه پس وخروی تسلوباش بابوخونوف بختوار اسماتوف میرزو شریف تیاری بیدن 10 دقیقه پس
акай вои ҳоҷи мурода бугӯ ки ба оҷа бугӯ ки зариаткара бугӯ биги биё